السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تھوڑی زندگی دی خیر ہوئے، ویلکم ہو گیا ساری یوٹیوب لائیو دیتے ہیں جس والنما تازہ کتھا گومتے والا گاری بھی ہیک ہیک کرتے والا آونی یکی دوست آونی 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 ویلکم ہو گیا، ویلکم. لائیو دا تھوڑا بہت نانگا کر وینو، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ گتے ڈیلی بیس تے کتنی 8:30 بجے اسوں نا 8 بجے 8 بجے 8 بجے انشاءاللہ اگو تے آویں دے راسوں لائیو تے. ویلکم بھائی جان، کمنٹ کرے سو کمنٹ. جرے دوست آئے بیٹھے ہوئے کمنٹ کرے سو. اختر عبرت صاحب صحیح صحیح، بسم اللہ ست بسم اللہ. اختر عبرت صاحب آدھے پین صحیح سلام تھی گیا. وعلیکم السلام صحیح ورحمۃ اللہ وبرکاتہ. کیا حال ہے صحیح اختر عبرت صاحب؟ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ تو مقام ہے سارے دل چ. تے اساں غفار بھائی ہن دی شاد تے ہے، اسے غفار بغلانی ہن دی شاد تے تو کو میس کیتا سے پوچھا بھی آسے وہ کیا نے بھئی اختر بھائی ہونی ٹھیک ہے ول گن تے اساں تھوڑا لیٹ پہنچیا سے، شادی مکن والی ٹھیک ہے نا. اختر عبرت صاحب سلامت رہو. دیو حال کتھا گم گا رہو؟ چینل دا حال جو چینل کتھا پچی ودو فیس بک پیج دا حال جو فیس بک پیج مونٹائز کروا گیا ہوئے کا نا جی. نیاز مند صحیح تابے دار اسے اساں بھی اللہ تعالیٰ تو کو سلامت رکھے. چینل یوٹیوب چینل مونٹائز کروایا ہوئے کہنا، فیس بک پیج مونٹائز کروایا ہوئے کہنا. کہنا کیا ڈھوئیں مطلب یوٹیوب چینل ہی مونٹائز کہنی، فیس بک مونٹائز کہنی یا یوٹیوب دسا ہے. تھوڑی زندگی دی خیر ہوئے تھوڑا چینل ہی میرے والی کر بہت پرانا ہے، میرے چینل والی کار سویر دی ماشاء اللہ محنت کرنے وہ دو ایک دفعہ چھوڑ گیا ہوئے تو میرے والی گھر دل ٹوٹ گیا والا دوست شاید دل بدوین ہے. کیویں اختر صاحب آج کل یہ حال کتنا گم ہو چوٹی وے یوٹیوب چینل تو دو تنخواہیں گن چکے ہیں. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، دو تنخواہیں گن چکے ہوئے یوٹیوب چینل تو ماشاء اللہ. ڈبہ پیک مبارکباد، دلی خوشی تھی ہے تھوڑی زندگی دی خیر ہوئے. ماشاء اللہ ماشاء اللہ. مزید والا مٹھے تھی گیو بہرحال یوٹیوب چینل تے مٹھے تھی گیو کیویں وچ مٹھے تھی گیا ہوئے اج کل دا پتہ کہ نہیں. جی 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 ہاں بالکل مٹھے تھی گیا ہوئے. مبارکباد ڈھیر ساری تھوڑی زندگی دی خیر ہوئے. اج کل جو حال کتھا گم گار ہوتے غفار بغلانی نال ڈرامے وغیرہ یا کچھ ویڈیوز بنے دے پوے کیا نا تے والا شہری دا حال جو اختر عبرت صاحب. جے بلوچ السلام علیکم بھائی جان، کیسے ہیں؟ لائک ڈن کے ساتھ ڈبہ پیک
وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھیا جان. جی بلوچ بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تب بھی ایسا ٹھیک ہے. اسا تو کو ڈبا پیک ویلکم آدیں خوش آمدید ساری یوٹیوب لائیو دیتے ہیں. تھینک یو تشریف آوریدہ. ابرات صاحب دسیسو شہری دال جو فنی شہری کرنے پوے کا نا. دسیسو ابرات صاحب تہاڈی خیر ہوئے. کمنٹ کرے سو کمنٹ. اللہ تعالیٰ کا شکر ہے اساں فٹ ہیں تساں ٹھیک ہو جے بلوچ بھیا جان تہاڈی خیر ہوئے. خیر صلاح کا جواب دیوݨ بھول گیا شاید. اختر ابرا صاحب آدھے پین سہیں چوٹی زرین میرا یوٹیوب چینل آفس چلتا پائے. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ یوٹیوب چینل آفس چلتا پائے. کیویں مطلب آفس باہر تے ویڈیوز بنے دے وے یا کیویں؟ اختر ابرا صاحب نے سے سوال کریں تشریف گھنو. جے جے اختر ابرا صاحب انشاءاللہ بہت جلد چکر لینے ہیں. تے اُن بعد ظفر گراہ بھائی ہونی کنے اپنے چینل خاطر بیک گراؤنڈ میوزک بھی بنواونے میں. بیک گراؤنڈ میوزک تو پتہ ہے ویڈیوز تے کاپی رائٹ آوندے اتنی بندہ محنت کیتی کھڑا ہوندے ولاگ بناوے یا کشا تے اندر تے کاپی رائٹ آوندے میوزک کیونکہ بندہ ڈاؤن لوڈ کیتی بیٹھا ہوندے. تے ظفر بھائی نال رابطہ تھیا ہوا کہ نہیں مسئلہ کہیں تساں جلے او موسٹ ویلکم تے میں تو ضرور بنا ݙیساں بیک گراؤنڈ میوزک او وی نو کاپی رائٹ. پوتر دا لیو دبئی چ ول ہے کہ نا اختر صاحب حالیو کمندا پئے. تساں آکھے چوری چوری لائیو آویسوں ساکوں پتہ نہ چلسی. نہ نہ بھیا میں کہ نوٹیفیکیشن پہنچ ویسی این وجہ کہ میں ول دسایا کہ نہیں کمنٹ دے وچ کمنٹ دے وچ کیویں دساواں ہا تے نوٹیفیکیشن تھوڑے آ گئے. تھینک یو اختر ابرات صاحب سنگر حضرات اور شعراء کرام سلوی راما ماشاء اللہ ماشاء اللہ یہ بہت اچھا کنٹینٹ ہے تھوڑا آخرت اختر ابرا صاحب. تے تساں آپ بھی ماشاء اللہ فنی شاعری وے تا مطلب شاعریں کو تے سنگر کو بور تے نہ تھیوݨ دیوسو. تے بہترین ہے ماشاء اللہ ماشاء اللہ ویوز وغیرہ چنگا دے پن. تے غفار بھائی دا حالیو غفار فٹے فنی شاعری کو دھوس ہے. خیر ہوئے خیر ہوئے انشاءاللہ بہت جلد چکر لیندے پئیں تواڈا ول فنی شاعری والا پیسوں ہیل کیتی اچ 2020 چ تہاڈی فنی اپنے چینل تے سٹیا سی نا 2020 یا 21 ہو شدا او بغلانی شدا او فوت تھی گیا اللہ پاک ان کو بخشے غلام شبیر بغلانی صاحب فوجی صاحب اللہ پاک انہیں کو بخشے. یاد کرو شنواری تے اساں ویڈیو بنایا سے غفار بغلانیہ میاں تساں وے اختر ابرا صاحب والا عرفان چانڈیا ایجنسی والا تے اون دے بعد بیاں وی ہک دا تے محبتاں بنیا. سیف ٹی وی آ گیا میرے پیارے بھائی جان آدن گودات ویلکم ہو گیا. سیف ٹی وی بھیا جان اختر بھائی لائک ڈن کرو. اختر ابرات صاحب لائک کرو ساری لائیو کو ساری لائیو کو لائک ہی کر چھوڑو. سیف ٹی وی بھیا جان اسا تو کو ڈبا پیک ویلکم آدیں اور نہ سلام نہ وعلیکم السلام گودا آکھݨ پہ گی. گودا نہ سڈیا کر گودا او ذات ہے او ہر انسان دا اساں تے ایک نات چیز جے بندے ہیں. سلام کیتا کرو بھائی جان ثواب تو کوئی تھی سی سا کوئی تھی سی. سیف ٹی وی بھائی جان
سیف ٹی وی پین عبرت کو سلام جی وہ چاہ سہیں ساڈے عبرت صاحب تو کو سلام کریں پین سیف ٹی وی جی ہاں اپنے کولیگ ہیں اختر عبرت صاحب سیف ٹی وی ہونی جی بلوچ بھیا دے پین سیف ٹی وی بھائی کیسے ہو جیسے سو سیف ٹی وی ڈاکٹر صفدر خان میرے پیارے بھائی جانا بہن السلام علیکم وعلیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ڈاکٹر صفدر بھائی تمہارا کیا حال ہے بھیا ٹھیک ہو فٹ ہو طبیعت سے ٹھیک ہے ساری لائف تیار نہیں میں آندے کیویں حال ہے صاحب بھائی اے اپنا صفدر بھائی ایسے سوال اسا تو کو اپنی یوٹیوب لائیو تے ڈبا پیک ویلکم آ دیں ڈاکٹر صفدر خان اچھا سیف ٹی وی آدھے پہن جے بلوچ میں پہلے ٹھیک تھا یہ بھائی سن ہاں جے بلوچ میں پہلے ٹھیک تھا یہ بھائی سن کر کان پک گئے ہیں ہاں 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 یار ہاں آکھ سکدو تساں سیف بھائی جے بلوچ بھائی پین گڈ بھائی والا کھل جا پین کھلو اختر ابرا صاحب پین میرے سلام بھی دیو چا تو کوئی ڈبہ پیک سلام کریں پین سیف ٹی وی بھائی جان اختر عبرت صاحب ٹھیک ہے نا میرے پیارے بھانجے دبئی کینیڈا دے بیٹھے لائیو آدھے پین عبداللطیف صاحب آدھے پین السلام علیکم مامو جان کیا حال ہے ٹھیک ہے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ مامو جان عبداللطیف خان بالکل ٹھیک آپ سنیں ٹھیک ہے طبیعت سے ٹھیک ہے مڑا کدھر گم ہو جاتی ہو سیف ٹی وی کہتے ہیں دعا جامپری کی لائیو پہ گیا تھا میں غفار اچھا ماشاء اللہ سیف ٹی وی بھیا دعا زارا دی لائیو تے گیا وے تو ول کیا ریسپانس ملیے عزت کتس کہنا ایسے سوال ڈاکٹر صفدر خان آدھے پہن آ گیا ہوں ہے وے ڈاکٹر صفدر صاحب کمال محبتاں کو دا کدیں اندے وے یار سک مون جاندی ہے اندے تے کدیں وے روزانہ ہے کرونا ساری لائف تے ڈاکٹر صفدر صاحب میری یار طبیعت خراب ہے یار ہیل کتواں لیے میں کو کھانسی نہیں چھڑنی پی ڈاکٹر صفدر صاحب کوئی گولیاں شولیاں کوئی ٹیکا شیکا لکھ دیو یا دساؤ کمنٹ دے وچ ٹھیک ہے نا ڈاکٹر صفدر صاحب سلامت رہو یار 7 بندے بیٹھے وے یار لائیو کو لائک تے کر دیو لائیو کو لائک تے ٹھوک دیو جے بلوچ بھیا دے پہن وعلیکم السلام صفدر بھائی میری دنیا میرے پیارے بھائی جان آ گئے حاجی عمر گازر صاحب آدھے پہن سلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھائی جان حاجی عمر گازر صاحب ویلکم ہمارے یوٹیوب چینل سریکی رونق پر ڈبہ پیک ویلکم خوش آمدید سیف ٹی وی کہتے ہیں ریسپانس بڑے زوردار دتے سے وہ لڑکی پازیٹیو تھنکر ہے اچھا ماشاء اللہ اچھا ریسپانس دیتے سی چلو ماشاء اللہ اللہ پاک تو کو سلامت رکھے سیف ٹی وی بھیا جان بالکل بہت اچھی ہے تو انشاءاللہ عزت کرے سی تھوڑی زندگی دی خیر ہوئے سیف ٹی وی سیف ٹی وی آدھے پین جے بلوچ آپ کیوں نہیں آئی لائیو تساں لائیو کیوں نہیں آیا جے بلوچ بھیا دسے سو سیف ٹی وی آدھے پین اختر عبرت صاحب کدے گم تھی گو عبرت صاحب عبرت صاحب کمنٹ کرو کمنٹ صفدر بھائی تساں بھی کمنٹ کرو میری دنیا تو ہی گم تھی گئی جیرے دوست بیٹھے ہوئے تھے کمنٹ کرے سو صرف ایک آدھ کمنٹ کرتے گم نہ تھی گیا ٹائم لیتا تو بات پورا لیتا سیف بھائی علی کرا اور جے بلوچ علی کر سیف ٹی وی ہے پین جے بلوچ اب کیوں نہیں آئی لائیو اوکے کمنٹ کرو کمنٹ
جے بلوچ دے پین میں ابھی لائیو آ رہی ہوں. اوکے اوکے تساں ہن لائیو آ ونجا ہے کتنے بجے اسو جے بلوچ بھیا جان دسے سوال کتنے بجے اسو سیف ٹی وی پہ 9 بجے آنا آپ ادھر سے پھر وہاں آ جائیں گے ٹھیک ہے نا 9 بجے سیف ٹی وی پین آپ ہے تو اساں ملائے تھوکنے اڑیں ویسوں اللہ حافظ بھائی کڈے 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 جے بلوچ کڈے تساں 9 بجے لائیو آونا ہوے ہونے نال اللہ حافظ کیویں حال ہے کمنٹ کرو کمنٹ دیکھ غفار جے بلوچ کے کام جے دا صاحب بھائی دے دے بیٹھے ہیں جے بلوچ اج جلدی اجازت گندی پی میں حیران تھیا بیٹا حیران تے پشیمان تھیا بیٹا پشیمان کت کو دین صاحب بھائی پشیمان اے بلوچ کی دا لفظ ہے یا پختون پشتو زبان دا لفظ ہے کسے سو سیف ٹی وی دیو حال فیس بک پیج بنے پے یا کہنا فیس بک پیج بنی پے یا کہنا 9 بجے آپ نے 9 بجے 9 بجے 9 بجے آپ نے لائیو جے بلوچ بھیا 9 بجے لائیو آپ نے کیونکہ یکی آڈینس کو فالوورس کو سبسکرائبرس کو پتہ لگا کھڑے بھائی تساں 9 بجے میں ایک ڈی ٹائم ٹیبل چینج تھی گیا تھوڑا سیف ٹی وی والے پین آر جے میویش کی طرح آر جے میویش کی طرح ہے یہ بھی ہاں ہاں اس کا چینل بڑا ہو جائے گا یہ بھی چینج ہو جائے گی اچھا ٹھیک ٹھیک یہ بھی چینج تھی ویسی آر جے میں ویشالے کر صحیح صحیح سیال ٹی وی میرے پیارے بھائی جان ماہر شاہد سیال صاحب ہائے ٹو ہو گیا کیا حال ہے شاید بھائی ٹھیک ہو فٹ ہو طبیعت سے ٹھیک ہے ماہر شاہد سیال صاحب فرام گودپور ٹھیک ہو بھیا طبیعت سے ٹھیک ہے شاید بھائی دیو حال کتنا گم تھی گئے وے تے چینل تو صحیح میں ختم کر گئے وے جڈا نا شورم ورم لائے وے کاریں گا ہے زندگی ہے سفر مختصر مختصر سیف بھائی تسا میرے سٹیٹس کہنے لے دے کیویں حال ہے کہ جے میں چنگے چنگا سٹیٹس لے پیا ہونا ایک یوٹیوبرس کو جذبہ دے والا میں سٹیٹس لے پیا ہونا تے جی بلوچ بھیا پین ساتھ ساتھ ہوں بھائی اوکے تھینک یو بھیا بھیا جان اسماعیل خان اے کے ٹی وی 41 ویلکم ہو گیا ویلکم ہو گیا اسماعیل احمد خان احمدانی صاحب ویلکم ڈبا پیک ویلکم کیا حال ہے اسماعیل خان ٹھیک ہو فٹ ہو میں کو پتہ ہوں الے سکول ونیا پیاتے وال کشا نہ کشا لکھ گنیا کمنٹ دے وچ ہن بس دل بھیج چھوڑ اسماعیل خان ٹھیک ہے نا بیا تو کشا لکھ نہیں ہو سکتا یا ٹھیک نہیں خوش ہیں اسماعیل خان تے سیف ٹی وی یار دسے سے فیس بک پیج بنے پئی کہنا فیس بک پیج دساویں کیسا لگا میرا مذاق ہاں تسا مذاق کیتا وجے بلوچ سیریس آوے کہ نا صحیح سیریس آئے سیف ٹی وی پین فیس بک پیج تھے یار میرے چوکیان تے کرکٹ والے
کرکٹ والے چوکھے پیج ہیں فیس بک پیج والا فالورز چوکھے ہیں دسائے سیف ٹی وی اسماعیل خان آتا ہے کیا حال احوال ہیں آپ کے خیر ہوئی اسماعیل خان خیر ہوئی منا بیٹھا وسطی میں ٹائم کیا ہے ہاں انجے ویلے تک بالکل وسطی بیٹھی بالکل بالکل اندر کوئی شک والی گال کہ نہیں یہ کون لکھا اسے ٹیپنگ کیتا اسے خالد یا وارث یا عمر ہی تھی سکتے عمر ہی لکھ سکتے تو ماما میں پتہ ہے تو نہ پڑھ سکتی نہ لکھ سکتی اسماعیل خان چوکھے پیج ہیں بھیا چوکھے فالورز والے پیج ہیں سیف ٹی وی دسے سو محمد آصف خان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مامو جان کیا حال ہے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بالکل ٹھیک الحمدللہ بالکل ٹھیک اللہ تعالیٰ کا شکر ہے تو سر ٹھیک ہو مامو جان طبیعت سر ٹھیک ہے آصف خان اسا تو کو ڈبا پیک ویلکم آدھے ہیں خوش آمدید سارے یوٹیوب لائیو دیتے ہیں ویلکم ہو گیا ڈبا پیک ویلکم اسماعیل خان کہتا ہے نو نو یس یس اسماعیل خان سیف ٹی وی کہتا ہے ایک تھا 5K والا یعنی کہ 5000 فالورز ہیں وہ والا کدے گئے دسائے سیف ٹی وی اسماعیل خان کہتا ہے میرا لائف کا ٹائم ہو گیا ہے میں اپنے گھر پہ موجود ہوں اچھا لائف دا ٹائم تھی گئے نہیں میں کتنی دفعہ تیرا ٹائم تھی میرے سامنے کمنٹ کر دین دے وچ کتنی دفعہ لائیو چلے نہ رہا نہیں دساویں اسماعیل خان جے بلوچ بہن مجھے آر جے مہوش کے ساتھ نہیں ملاؤ سیف ٹی وی سنے ہوئے آر جے مہوش دے نال جے بلوچ کو نہ ملاؤ آر جے مہوش ایک مغرور عورت ہے بہت اودے وچ تکبر ہے غرور ہے اون دے نال بالکل نہ ملاؤ جے بلوچ کو اے میں نہ تھی سی اللہ کرے سی اللہ پاک کی ہدایت دے سی اگر وڈی یوٹیوبر بن سی صحیح لازم بن سی صاحب ذرے تے اللہ پاک کی ہدایت دے سی سارے چینل دا پروموشن کرے سی انشاءاللہ انشاءاللہ اللہ پاک مزید بے شمار کامیابیاں تے ترقیاں دے وجے بلوچ کو بھیا جان کو اسماعیل خان کہتا ہے آج ہم پول پہ نہیں آئے اچھا پول تے کہنے آئے اے بلا اے لکھدا کون بیٹھے اردو اللہ دا بندہ کوئی نال تے بیٹھے یا وارث بیٹھے رسی اسماعیل احمد ادن سارا دن میں لائیو پہ بیٹھا رہتا ہوں رات کو کم آتا ہوں اچھا اچھا رات دا بہوں گھٹ اندے وے لائیو تے سارا دن لائیو تے ہوندو ٹھیک ٹھیک ماشاء اللہ سیف ٹی وی پین آئی ڈی تو میری فیس بک کی ایک ہی چل رہی ہے 2013 سے اچھا ماشاء اللہ سیف ٹی وی پین اوکے جی جے بلوچ آپ کو نہیں ملاتے آر جے مہوش سے اور حکم سائیں صحیح کمال محبتاں سیف ٹی وی بھیا او یار مغرور ہے آر جے مہوش کو گھاٹ تے کہنا سمجھا او تے شوٹنگ دے دوران ہی گندے مندے کڈی پیوں جی ڈیٹا نہ ہوے انہاں دی کہندے نال زمانو نال چڑھ گئی کہندے نال چڑھی گئی دسا ہے بلا سیف ٹی وی دسے سو بھیا کہندے نال انہاں دی چڑھی گئی آپ کو فقیر محمد شرف الدین کی طرف سے خصوصی دعوت ہے لازمی شرکت کریں کھڑا ہے 1 منٹ اچھا صحیح جے سیف ٹی وی کہتے ہیں جے بلوچ بڑی یوٹیوبر بن جائے گی بلکہ بن گئی ہے ان کی پرانی ویڈیوز میں نے دیکھی ہیں ہر مشکل کے بعد آسانی ہے بے شک بن گئی ہے مزید بن سی انشاءاللہ
جے صاحب ذرا ایستا ایستا بندہ سکھ دیندا بھیا سیف ٹی وی ایستا ایستا بندہ سکھ دیندا امپروومنٹ اندھی ہے میں ٹھیک ہے نا سیف ٹی وی اسماعیل خان کہتا ہے میری وائف پڑی ہوئی ہے میرے بھائی تاری زال کہنی پڑی ہوئی کل تو میں کو ڈسائے ہوئے کل نہ بال کے پہلے کتنی مہینے پہلے ڈسایا ہوئے بلی میری زال ان پڑھ ہے قرآن پاک پڑھی ہوئی ہے تعلیم کہنی بلی ان پڑھ ہے اسماعیل خان تو آپ کیا کیا میں سیف ٹی وی کہتے ہیں شوٹنگ کے ٹائم تو میری وجہ سے وہ لڑ پڑے تھے جمن سے تاری وجہ کے ہاں ہاں بالکل بالکل تاری وجہ کے شاید لڑی ہن ٹھیک ہے نا وجہ کیا ہے یار میں کو وجہ بھولی کھڑی ہے سیف ٹی وی بھیا ایسے سو اسماعیل خان کھانسی یار بہو ہے یار سیف ٹی وی کہتے ہیں کون اسماعیل خان کہتے ہیں تمہیں شاید پتہ نہیں ہے گوگل بھی آج کل ان پڑھ کو پڑھا ہوا بنا دیتا ہے یہ گال تو صحیح ہے گوگل دا بالکل گوگل تو بنا دینے پڑھا لکھا ان پڑھ کو ہی لیکن اتنی جلدی تو جو ہے جیری رفتار نال کمنٹ کرنا بیٹھی میں کو دن پتہ لگتا ہے بھئی یا وہ تو میں کلا پرزا کھولی بیٹھی تو یہ وائس الینا اسے تو لکھ دینا اسی ٹیپنگ کر دیں یا یہ سسٹم نہیں بیٹھی اسماعیل خان سیف ٹی وی کہتے ہیں اوکے جے بلوچ ویسے آپ انشاءاللہ بہت جلد ترقی کر جائیں گی آپ کے پاس یوٹیوب سے بڑا پیسہ آئے گا انشاءاللہ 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 آمین یا رب العالمین سیف ٹی وی اللہ پاک جے بلوچ کو بے شمار دے دولت عزت ترقی کامیابیاں آمین جے بلوچ بہن بہت شکریہ سیف ٹی وی لیکن مجھے بڑا نہیں بننا ہے میرے جیسے لوگوں کی ہیلپ کرنی ہے آپ کی طرح ماشاءاللہ ماشاءاللہ بہت اچھی سوچ بہت اچھی سوچ جے بلوچ بھیا جان اسماعیل خان کہتے ہیں اس کے چینل کا نام کیا ہے کس کے چینل کا نام بتاؤ اسماعیل خان کس کے چینل کا پوچھ رہے ہو آپ سیف ٹی وی کہتے ہیں جے بلوچ واہ گڈ ہو گیا پھر تو جے ماشاء اللہ بہت اچھی سوچ دی مالک ہے جے بلوچ بھیا جان انہیں ویڈیوز دے دے سے تا اندازہ تھی وندرا میں سیف ٹی وی آدھے پین وجہ یہ کہ مجھے شوٹنگ پہ آر جے میویش نے میسج کیا تھا آنے کو اچھا اچھا صحیح ہے تو آپ کو آر جے میویش انہیں شوٹنگ دا میسج کیتا سی ولا مطلب شوٹنگ کیوں نہ کیتا ہوئے تو بلکہ میرے کٹھے ہوئے پہ شوٹنگ دا رول جرا رول ہا او کٹھے شوٹنگ کیتا سی یاد ہی وے پٹ کے ترییں کو لگے پہن زمان کو میں کو تساں ہوئے پہ تقریباً ہاں جلے ٹوریا سے یاد کرو یکنگ پٹ کے لگے پہن والا ان بعد یا چانڈیا یا ریاض چانڈیا مظفر گڑھ دا بصیرے دا وہی یوٹیوبر آ وہ بھی یہاں پہ کوئی پٹکا لگا پیا یاد ہی ہے سیف ٹی وی سیف ٹی وی پین جے بلوچ بھیا پین اور غفار بھائی آپ مذاق کر رہے ہیں آپ تو ماشاء اللہ ہمارے سینئر ہیں کس چیز کے ہم سینئر تو ہیں ہم آپ کو دعائیں دے رہے ہیں بھیا جان اللہ پاک آپ کو بے شمار ترقیاں خوشیاں کامیابیاں اور بے شمار عزت عطا فرمائے آمین یا رب العالمین جے بلوچ بھیا جان اللہ پاک آپ کو بے شمار ترقی دے آمین اسماعیل خان کہتے ہیں جو میرا سسٹم ہے تمہیں اچھا کمنٹ نہیں مل رہا تو بتائیں جائے گال تاری صحیح ہے جیرا سسٹم ہی لئی بیٹھو یا کوئی کنال بھی لئی بیٹھو یو آر مائی کیپ دیکھو ہان ماما تو نال بھی لئی بیٹھی
यू आर माई कैप देखो ये हुण ਇਹ ਜਰਾ ਲਫ਼ਜ਼ ਲਿਖੀ मैं कन्फर्म है तो कोई नाल मिले बैठे इस्माइल खान सही से ईमानदारी नाल दस कौन नाल बैठे जरा ये लिख देना बैठे इस्माइल इस्माइल खान दा पे इंशाल्लाह हम पढ़े हुए हैं मेरा भाई चैनल को चलाया है हमने खैर खैर हुई इस्माइल खान वो तो मैं पता है गोदा तू जरा पढ़िया हुआ ही मैं ते चैनल ते चली पी है माशाल्लाह अल्हम्दुलिल्लाह लेकिन उसके बाद किवें लिखदा बेटी मैं आप समझ सकदा कोई को नाल मिले बेटी इस्माइल एक एक टीवी को इंशाल्लाह हम आगे लेके जाएंगे मेरा भाई माशाल्लाह आमीन आमीन ज़रूर ज़रूर इस्माइल खान ज़रूर अपने चैनल को एक के टीवी 47 को ज़रूर 41 है 47 है 41 हमको ज़रूर अगू तक कहने में सारे दुनिया शाह साहब आ गए मेरे प्यारे भाईजान शाह साहब क्या हाल है भैया जान ठीक हो फिट हो तबीयत सब ठीक है लिखी पैन माशाल्लाह कमाल मोहब्बत भैया जान शाह साहब डब्बा पैक वेलकम हो गया साड़ी यूट्यूब लाइव दे उत्ते ये सवाल कमेंट बरूद गन खोसा वाई सादे पैन मुअज़्ज़िज़ भाइयों और बहनों अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू क्या हाल है सबका मैं उम्मीद करता हूँ आप सब ठीक होंगे अल्लाह के करम और फजल से मेरी दिली दुआएं और नेक तमन्नाएं आप सब के लिए हैं वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातहू खोसा वाइस भाईजान मेरे प्यारे भाईजान अल्लाह ताला का शुक्र है आप सुने ठीक है तबीयत से ठीक है अल्लाह ताला आपको भी बेशुमार खुशियाँ तरक्कियाँ और कामयाबियाँ अता फरमाए आमीन या रब्बुल आलमीन और आपने इतनी अच्छी अच्छी दुआएं दी बहुत शुक्रिया जज़ाकल्लाह थैंक यू सो मच खोसा वाइस सैफ टीवी कहते हैं जय बलोच मैं यूट्यूबर उतला कमेंट से पढ़ूँ सैफ टीवी कहते हैं जब मैं शूटिंग पे आया तो जमन ने डायरेक्टर को कहा कि सैफ को साइड पे करो क्योंकि वो घर जमन के थे अच्छा वो घर जमन ध्यान सही सही फिर आरजे महेश ने कहा सैफ तो होगा इधर फिर जमन ने आरजे को कोई गलत बात बोली गुस्से में था ना अच्छा अच्छा तुम्हारी मतलब जमन नाल बहु घाट वध बनदी ओ मकान वगैरह जेरे सखी सरवर दे पहाड़े ते हन ओ जमन जमन दे हन ओ आखने भाई सैफ टीवी को कढो शूटिंग वूटिंग ये ना करे था अच्छा ये हाल है सैफ टीवी असां ते आप हैरान थी गया जिले आरजी में विच झगड़ा की थी पी अच्छा सैफ टीवी पेन जे बलोच मैं यूट्यूब पे सिर्फ टाइम पास के लिए आता हूँ क्योंकि मेरी मसरूफियात और हैं जा जा बिल्कुल थोड़ी जॉब वगैरह है साकू इल्म है सैफ टीवी भैया खैर हो इस होत्र शाह साहब कमाल मोहब्बत भैया कमाल मोहब्बत ठरदे बैठूँ और कमाल मोहब्बत कीमती टाइम कढ़े हुए सारी यूट्यूब लाइव दे होते हैं खोसा भाई सादे पैन खातिम बिल्कुल हाजिर है साईं सैफ भाई सैफ टी अच्छा इस्माइल खान कहता है जो भैंस उर्दू में जो भैंस उर्दू में कमेंट कर रही है उसके चैनल का क्या नाम है उसके भैंस भैंस बैन बैन लिखता भाई नसी वाला इस्माइल नसी यार इस्माइल मैं एक पता तो बहन दादा पी जो बहन उर्दू में कमेंट कर रही है उसके चैनल का नाम क्या है उसके चैनल का नाम है भाईजान जे बलोच ठीक है ना ज़रूर आप उनके चैनल को सब्सक्राइब करें और बेहद सपोर्ट करें सैफ टीवी कमेंट बहु आ गया लिहाजा थोड़ा पीछे था यूँ इस्माइल खान कहता है खुदा के लिए मेरी बात मानो कसम से मैं अकेला बैठा हूँ
ओ यार अल्लाह अल्लाह करो यार भाईजान, आप इतनी अच्छी उर्दू लिख नहीं सकते। इस्माइल खान, मैं आपको अच्छी तरह से जानता हूँ भाईजान। कौन साथ बैठा है, सही सी बताओ आप। इस्माइल खान कोसा वाइस कहते हैं, शाह साहब अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। क्या हाल है मेरे प्यारे मुअज़्ज़िज़ काबिल इज़्ज़त काबिल एहतराम भाई। शाह साहब दसे सो सैफ टीवी पन जे बलोच कितना गई वे, जे बलोच बैठन बैठन टेंशन ना गिनो। सैफ टीवी इस्माइल अहमद आदिन, हम अच्छों को परेशान कर देने वाले हैं। ना कर यार, साको परेशान ना किता कर। इस्माइल असा ना चीज जी मासूम जी बंदे हैं। अच्छा खोसा वाइस कहते हैं, अच्छा नहीं, हम जरा सोच समझ के छेड़ना जलते हुए। अच्छा, हमें लिखा करो ना। अच्छे नहीं, हमें जरा सोच समझ के छेड़ना, जलते हुए चिराग से खेला नहीं करते। दादी था हम लिखा करे ना, था हमें लिखा हुआ हो या तो वाल ता बेहतरीन थी भी यार। अच्छा सी इस्माइल खान कहता है, इस गूगल ने मुझे सपोर्ट किया है, इसको पता है कि इसकी तालीम नहीं है। अच्छा, उसको गूगल को पता है कि आपकी तालीम नहीं है, इसलिए बहुत सपोर्ट किया गूगल ने आपको। इस्माइल खान तो फिर जब आप कामयाब तो हो गए हैं, तो आप गूगल की सपोर्ट करोगे या नहीं? इस्माइल खान बताओ, आप अपनी पहली इनकम में से गूगल को कितनी इनकम दोगे? इस्माइल खान जय बलोच भैया कहते हैं, गफ़ार भाई आपने बोला था हम जय बलोच से प्रमोशन करवाएंगे, तो इसलिए बोला है। हाँ बिल्कुल बिल्कुल जय बलोच भैया जान, सही है सीनियर से बिल्कुल। लेकिन अल्लाह पाक दे कोई इज्जत देवे, दे सकते ते अल्लाह पाक साख भी दे सी, ते नित्ता भी सी, मजीद भी बेशुमार सी सकते। अपने अल्लाह पाक ते यकीन है। सैफ टीवी कहते हैं, सैफ टीवी कहते हैं, सैफ टीवी लोगों के दिलों में बसता है भाई। सैफ को अगला किक मारना चाहता था। अच्छा सही है सैफ भाई। इस्माइल खान कहते हैं, मेरे काम है कांप रही हैं। मेरी काम पे कांप रही हैं, चैनल का नाम बताओ। चैनल का नाम जे बलोच है, जे बलोच। इस्माइल खान भैंस जरा लिखी भी, भैंस नहीं बहन है। सैफ कौन आपको किक मार, बताओ को सवाइस कह रहे हैं। मेरे काम पे कांप रही हैं, चैनल का नाम बताओ। बता दिया, जे बलोच। सपोर्ट करो जे बलोच को। कौन किक मारना चाहते थे, बंदा बता, उसको इधर से उधर करना मेरा काम है, को सवाइस कहते हैं। बताओ सैफ टीवी। इतनी कमेंट। इस्माइल खान कहते हैं, मेरे भाई मेरे कमेंट को तो गलत। इस्माइल खान कहते हैं, मेरे भाई मेरे कमेंट को तुम गलत समझ रहे हो, अभी मैं जा रहा हूँ, अल्लाह हाफिज, अपना ख्याल रखिए। किडे यार मैं गलत क्या नहीं समझा, तुम आप लिखी पे हुए। भैंस यार आप लिखी पे हुए, सही गल है। मैं जिमें तू लिखी पे हूँ मैं ही पढ़े भी। सैफ टीवी सही गल। सैफ टीवी कहते हैं, इस्माइल खान मैं आपको कह रहा था कि जैसे आपने कमेंट किया ना, उसी तरह ही मैंने पढ़ा है, गलत मैंने नहीं पढ़ा। सैफ टीवी कहते हैं, यार जमन था भी अपना दोस्त। अच्छा,
بس میری ایک سوچ ہوتی ہے، کوئی جتنا بھی غلط کرے اسے معاف کر دینا چاہیے، بس میں اگنور کرنے والا بندہ ہوں، کسی کا دل ہمیں نہیں دکھانا چاہتا۔ اچھا اچھا، صحیح ہے بھیا، اچھی گال ہے، بہت اچھی گال ہے۔ تسا معاف کر دینے وے، دل وچ بغض نہیں وے رکھ دے، ٹھیک ہے نا، اگنور کرنے وے انسان دے اعمالیں کو، یعنی کہ انہیں دے کرتوتے نال نفرت کرنی چاہیے، انسان نال نفرت نہیں کرنی چاہیے۔ تے اچھا کیتے وے، لیکن ہن جمن بلوچ ہن کیا کرنا ودے دسائے، چینل چلائی ودے یا کہنا سیف ٹی وی دسے سو۔ اسماعیل خان کہتا ہے تم نے میری بات نہیں مانی، میں خود کمنٹ کر رہا ہوں میرا بھائی۔ یار میں آپ حیران ہوں، پریشان ہوں اسماعیل خان، آپ کیسے کمنٹ کر رہے ہو، کیسے کمنٹ کر سکتے ہو؟ کل کو آپ نے پروف دینا ہے، پروف میرے سامنے بیٹھ کر آپ نے کمنٹ کرنا ہے، ٹھیک ہے نا، پھر میں مانوں گا کہ آپ واقعی میں کمنٹ کر سکتے ہو، ٹھیک ہے نا اسماعیل خان؟ ایسے تو میں یار میں نہیں مان سکتا بھائی جان، کیونکہ آپ بالکل پڑھ نہیں سکتے، ٹھیک ہے نا، گوگل بھی ہمارے الفاظ کو کاپی نہیں کر سکتا۔ تو آپ صحیح سی بتاؤ، آپ کے ساتھ کون بیٹھا ہے اسماعیل خان؟ جے بلوچ بھیا کہتی ہیں ساتھ ہوں، تھینک یو بھیا جان۔ سیف ٹی وی کہتے ہیں جے بلوچ آپ کو غصہ بھی لگتا ہے؟ بتاؤ، یہ کول مائنڈ ہوتی ہیں آپ، یا کول مائنڈ ہوتی ہیں آپ؟ سیف ٹی وی یاد ہیں۔ اسماعیل خان کہتا ہے اس کو میں نہیں چھوڑنے والا کس کو بھائی جان، کس کو نہیں چھوڑنے والے اسماعیل خان؟ اور یوٹیوب نے مجھے ہیلو ہائے کہہ دیا، گڈ، واہ واہ۔ اسماعیل خان کہتے ہیں انشاءاللہ میں بہت زیادہ انکم لوں گا اور ویگو ڈالا خریدوں گا۔ خیر ہوئی، ویگو ڈالا کیا تساں جہاز ہیلی کاپٹر گنو سارے دوئین اسماعیل خان؟ گوگل سے میں لوں گا اس کو دوں گا کچھ نہیں۔ اچھا گوگل کے نا تو پیسے گن سو، گوگل کو لے سو کشا کنا اسماعیل خان؟ خیر ہوئے خدا، گوگل بھی ڈانگا مرے سے پیچھے تو آکھوں۔ اسماعیل خان کہتے ہیں میں جب پہلی انکم نکلواؤں گا تو سب دوستوں کو دعوت دوں گا، میں کوئی دے سو دعوت اسماعیل خان سے سو۔ سیف ٹی وی کیا ہے یار، تیرا نام میرے منہ ہے چاہنے ہر ویلے، میں جواب کہیں کو دینا پیا ہونا نہ تیرا آونے سیف ٹی وی۔ سیف ٹی وی کہتے ہیں جے بلوچ ساتھ نہیں بولا کرو، سنگ بولا کریں، دنیا رہے نہ رہے ہم سنگ اچھا سیف خان، سیف ٹی وی کہتے ہیں دنیا رہے نہ رہے ہم رہیں گے سنگ۔ خیر ہوئی۔ سیف ٹی وی کہتے ہیں جمان ہون میڈیا ودے کیویں الیکٹرانک میڈیا پہ گئے، نیوز رپورٹر بن گئے کیا؟ جے بلوچ بھیا دے پین اچھا سیف ٹی وی بھیا، سیف ٹی وی دے پین 9 بجے آ رہی ہو نا جے بلوچ؟ ہاں کبھی کبھی غصہ بھی آتا ہے، صحیح جے بلوچ بھیا تو کو اجازت ہے تساں 9 بجے لائیو آونا ہوئے تو تساں ونجو لائیو پاؤ، میں بس لائیو اینڈ کرنا پیا، ٹھیک ہے نا، اللہ حافظ یکی دوست لکھ لیو یار، انہیں بعد لائیو دا اینڈ کرنے ہیں، جے بلوچ ہون لائیو تے اسی تے انہیں دی لائیو تے جلدے ہیں، ٹھیک ہے نا، تساں سارے دوست جرے دے بیٹھے وے تا جے بلوچ دی لائیو تے آونیو۔ اچھا اسماعیل خان کہتے ہیں میں نے بہت پروموٹ دیا ہے گوگل کو، وہ میری بات کو سیدھا کرے گی۔ اچھا اسماعیل خان، ہاں کبھی کبھی غصہ بھی آتا ہے۔ اچھا سیف ٹی وی کہتا ہے اچھا کبھی کبھی آتا ہے، ہم پہ کتنا آتا ہے غصہ؟ جے بلوچ کہتے ہیں جی ہاں 9 بجے
گئے ہیں، 9 بج گئے ہیں، ابھی جا رہی ہوں اپنی لائف میں. اوکے اوکے جی بولو تسا لائف اپنی ونجو تے اساں بھی اجازت گھندوں لیکن دوستیں نے تے انشاءاللہ ملدوں کل کو نویں لائف دے وچ. فی الحال گھندوں اجازت. تمام دوستوں کا بے حد شکریہ نوازش اپنا قیمتی ٹائم دینے کا بے حد شکریہ. ہن گھندوں اجازت. اللہ حافظ. بہت شکریہ. تھینک یو.